ازيكم يا دكاترة؟ معاكم النهاردة دكتورة مروة مصطفى، وهنشرح تاني محاضرة في الموليكولر بيولوجي تكنيكس. ايه الانتندد ليرنينج اوت كام النهاردة؟ الحاجات المفروض نبقى عارفينها بعد المحاضرة. ديفرنشيت بتوين ديفرنت ميثودز اوف جين امبليفيكيشن تكنيكس، هي الطرق المختلفة للجين امبليفيكيشن. ديفاين بي سي ار، ديسكرايب ستيبس اوف ا بي سي ار سايكل، List PCR applications in diagnosis in forensic and in forensic medicine. في الباك جراوند كده زي ما قلنا قبل كده ان احنا in order to study genes لازم يبقى عندنا appreciable amount of and the quantity of this gene by DNA amplification technique. DNA amplification techniques produce thousands or millions of copy of a particular gene. يعني عشان ندرس جين معين او عشان نعرف الخصائص بتاعته او الفانكشنز بتاعته او whatever اي حاجة عن الجين ده، لازم يبقى عندنا كمية كافية او وافية من هذا الجين. عشان كده لازم نعمل DNA amplification. ال DNA amplification ايه الهدف منها؟ ان هي to produce thousands or millions of copies of a particular gene. ال DNA amplification can proceed either ان احنا ممكن نعمل DNA amplification either in vitro or in vivo. In vitro ده بيبقى inside a test tube اللي هو DNA replication بس outside the living cell، وده بيبقى اسمه PCR او polymerase chain reaction. الطريقة التانية ان احنا نعمله in vivo inside a living cell، وفي الحالة دي بيبقى اسمه molecular cloning. Polymerase chain reaction او بنختصره بكلمة PCR لازم نبقى عارفين ال definition بتاعه، ال components بتاعته، steps of PCR، applications of PCR، and specific type of PCR اسمه RT-PCR. يبقى زي ما اتفقنا ان الـ polymerase chain reaction او الـ PCR هو in vitro method of amplification of DNA segment in a test tube imitating DNA replication. هو عبارة عن amplification of a DNA segment، ان انا بزود عددها بعملها amplification. الـ DNA segment دي ممكن تكون a particular gene بس outside the living cell inside a test tube، بالظبط شبه الـ DNA replication اللي بيحصل في جسمنا بس inside a test tube. عشان كده قال لي ان in vitro method of amplification of a DNA segment اللي هو ال PCR in a test tube بيعمل لي production of millions of copies in few hours. مست ان هو سريع ودقيق، بيعمل لي production او amplification of a specific DNA sequence to millions of copies in few hours imitating زي ما قلنا DNA replication but inside a test tube. ال polymerase chain reaction التسمية دي جاية من ايه؟ polymerase عشان هو بيستخدم DNA polymerase اللي هو يعمل elongation لل DNA fragment وبيعمل DNA synthesis. DNA polymerase duplicate DNA. chain reaction ليه؟ لأن ال product of reaction اللي بيطلع، يعني أنا دلوقتي بعمل replication لل DNA طلع لي strand، ال strand ده بيبقى amplified by the subsequent cycles. يعني ال product اللي بيطلع لي هو بعد كده اللي بيبقى ال parent strand اللي أنا بعمل عليه amplification تاني، عشان كده بيresult in rapid increase in the product. مهمة جدا السلايد دي، ايه هي ال components in PCR reaction؟ بحتاج ايه في ال PCR reaction؟ بحتاج اول حاجة ال target DNA او ال target gene اللي انا داخلة في ال PCR عشان اعمل له amplification. بحتاج النيوكليوتيدز اللي انا بعمل لها اللي انا بعمل بيها elongation لل newly synthesized strand، وطبعا بتبقى deoxynucleotide triphosphates. ليه deoxy؟ لان انا بعمل synthesis of DNA strand. محتاجة DNA polymerase لان انا بعمل building of DNA strand بال DNA polymerase enzyme، هو الانزيم المسؤول على ال elongation او ال extension of the DNA strand. محتاجة primer because DNA polymerase cannot initiate DNA synthesis. طيب ايه ال PCR steps؟ PCR occurs in repeated cycle، بيبقى عبارة عن كذا cycle بس كل cycles بتتكون من 3 steps. ايه هما؟ denaturation annealing extension. وبعد ما تخلص اول step اول cycle يحصل تاني denaturation annealing extension وهكذا. طيب الفكرة ان ال parent strands اللي بتستخدم في اول cycle اول ما بتعمل لي replication او amplification وتديني daughter strands، في السايكل اللي بعدها الدوتر سترانز دول هما اللي بيستخدموا as a parent strand عشان يدوني copies جديدة، فيبقى عندي amplification وبنوصل ل large number of copies او millions of copies in few hours. طيب اول step denaturation، تعالوا نقارن كده ما بين ال step دي في ال normal replication اللي بيحصل في جسمنا وفي ال PCR. في ال replication اللي بيحصل في جسمنا this step is carried out by DNA and helicase. helicase هو اللي بيفتح ال 2 DNA strands وبيفصلهم عن بعض.
لكن في البي سي ار الستيب دي اتشيفد باي هيتنج ذا دي ان اي سامبل تو 90 to 95 ديجري for 30 seconds to break the hydrogen bond pairing the two DNA strands. يعني بكسر الهيدروجين بوندز اللي بتبقى ماسكه two strands مع بعض عن طريق الهيتنج، ان انا بسخنها فيحصل لها denaturation تتكسر الهيدروجين بوندز دي ويبعدوا two strands عن بعض. اهو like replication PCR cycle starts by separating the two DNA strands of the double helix. لازم عشان ابدا ال PCR cycle زيها زي replication بالظبط لازم افصل ال two DNA strands عن بعض. ادي اهي الكومبوننتس، دي كده التست تيوب جواها ايه؟ جواها الدي ان اي فراجمنت اوف انترست، جواها برايمرز اللي بتنشيت الدي ان اي سينثيسيس، جواها النيوكليوتايدز. اول ستيب بعملها لازم تكون ايه؟ سيباريشن او ديناتوريشن. قلنا ان هو عباره عن البي سي ار عباره عن ريبيتد سايكل، ريبيتد سايكلز كل سايكلز فيها 3 ستيبس، ديناتوريشن انيلينج اكستنشن. ادي اول ستيب الديناتوريشن، فصلت ال 2 دي ان اي ستراندز عن بعض. بعد كده هيبقى عندي السكند ستيب اللي هي الانيلينج. انيلينج يعني ايه؟ يعني بحط او بركب بعمل بيس كومبلمنتاريتي بين البرايمر اند دي ان اي سيكونس. في ريبليكيشن دي ان اي بوليميريز كانوت انيشيت دي ان اي سينثيسيس، عشان كده بيحتاج برايمر. في نفس الكلام في البي سي ار، ا برايمر سيت شود بي بروفايدد ان ا تيست تيوب. طيب لازم يكون متوفر عندي باكورد وفورورد برايمرز، ودول يكونوا بيس بيرد مع اتش دي ان اي فراجمنت، يعني يكونوا بيمسكوا في الدي ان اي فراجمنت باي بيس بيرنج، بحيث ان هم يحطوا الجزء اللي انا عايزه اعمل له امبليفيكيشن بتوين براكتس، يعني يحوطوه لي كده من الناحيه دي فورورد ومن الناحيه الثانيه باكورد برايمر، عشان بعد كده يبقوا ماسكين لي او عاملين لي بتوين، حاطين لي الجين اوف انترست بتوين براكتس، عشان اعرف اعمل امبليفيكيشن للبارتيكولر جين ده، ما اعملش امبليفيكيشن للدي ان اي ستراند كلها. انلايك ريبليكيشن بيحصل امبليفيكيشن للدي ان اي ستراند كله، لكن في البي سي ار انا بعمل امبليفيكيشن لسبيسيفيك سيكونس اللي هو بيبقى الجين اوف انترست بتاعي، فلازم احط البرايمرز فورورد وباكورد بتوين الجين ده، بحيث ان انا احطه بتوين براكتس. تعالوا نشوف ايه هي الفيتشرز بتاعت البرايمرز، بتبقى عباره عن ايه؟ بتبقى سمول بيس اوف دي ان اي، تبقى usually synthesized of 15 to 30 bases. البرايمر bind to DNA at a specific site، زي ما اتفقنا ان احنا البرايمر ده بيمسك عند specific site اللي هو السايت اللي بيحوط لي الجين اوف انترست. Primers are like brackets including the specific DNA sequence for a defined gene, virus or bacteria between the brackets. زي ما اتفقنا ان البرايمرز دي بتact as a brackets بت include ال specific DNA sequence or gene of interest اللي أنا عايز أعمله amplification. After heating the DNA double helix وعملنا له خلاص separation و denaturation، DNA is allowed to cool slowly to bind the primers. ال primers مش بتمسك في ال DNA غير لما أعمل cooling عشان أallow ال annealing of primers to the DNA. فبعمل cooling لحد ما أوصل ل 55 degree. And this is called annealing. هو ده step annealing. يبقى step annealing achieved by A by cooling the DNA أو cooling the reaction to 55 degree to allow the binding of primer to the DNA sequence by base complementarity. هي دي ال annealing step. عملت cooling عند 55 degree لحد ما حصل A annealing between the primer and the DNA sequence. مسك فين؟ ما مسكش في اي حته، لا ده مسك في حته معينه، الحته بحيث ان انا البارتيكولر جين اوف انترست اللي هو ده اللي هو الاصفر هنا والاورنج هنا حطيته اهو بتوين براكتس بفورورد اند باكورد برايمر عشان اعمل امبليفيكيشن للجزء ده فقط. وادي الاخضر ده هو الدي ان اي بوليميريز اللي هيبتدي يعمل الونج اكستنشن للايه؟ للبرايمر. يبقى ثالث ستيب هي ستيب الاكستنشن. لازم عشان اعمل اكستنشن يكون عندي ا سبلاي اوف نيوكليوتيدز، ادينين وثيمين وسيتوزين وجوانوزين. لازم يبقى عندي الفور دي اوكسي نيوكليوتيدز اللي هستخدمهم في الريبليكيشن، ولازم يكون عندي الدي ان اي بوليميريز اللي هو الانزيم اللي بيعمل الونجيشن بعد البرايمر. اهو طيب عباره عن ايه خصائص الدي ان اي بوليميريز اللي بنستخدمه في البي سي ار؟ هو سبيشال تايب اوف بوليميريز used which is stable at high temperature. ميزة الـ DNA polymerase اللي بستخدمه في الـ PCR إن هو لازم يكون بيقدر أو withstand الـ high temperature. ليه؟ لأن أنا بسخن جامد في الـ PCR reaction. بسخن في الأول في خطوة الـ denaturation وبسخن تاني شوية في خطوة الـ extension. فلازم يبقى عندي DNA polymerase يكون ما بيتأثرش بالـ high temperature.
عشان كده بستخدم نوع من الدي ان اي بوليميريز اسمه تاك بوليميريز اللي هو ستيرمس اكواتيكس دي ان اي بوليميريز اللي بيويذ ستاند الهاي تمبريتشر. اهو ادي ابتدى اهو الدي ان اي بوليميريز يحط النيوكليوتايدز الفور نيوكليوتايدز طبعا اكوردنج تو بيس كومبلمنتاريتي عشان في الاخر يصنع لي الدوتر ستراندز من البيرنت ستراندز. اهو بيعمل اكستنشن من بعد البرايمر، ادي البرايمرز اهي، ابتدى هو بقى يزود لي الدي ان اي نيوكليوتايدز عشان يصنع لي السيستر او الدوتر سوري ستراند بستيب اسمها elongation or extension step. اهو حصل دلوقتي amplification، بدل ما كان عندي 2 copies of a particular gene بقى عندي دلوقتي 4 copies، ادي واحد اثنين القدام والجداد اهم اللي هما الدوتر ستراندز اثنين جداد بقى عندي 4 copies of a particular gene. طيب ال PCR cycles can be repeated 30 times or more، ممكن اكررها كتير جدا. الموضوع كله بيبقى عبارة عن عدد ساعات قليلة مش كتيرة بينتج لي عنه millions of copies. At the end of each cycle each piece of DNA in the vial has been duplicated، كل piece من ال DNA of interest بتبقى اتضافت. At the end of each cycle each newly synthesized DNA piece can act as a new template. So after 30 cycles a million of copies of a single piece of DNA can be produced. زي ما اتفقنا بعد ما بصنع a newly synthesized DNA اللي هي الدوتر ستراند او الدي ان اي الجديده البيس الجديده اللي انا صنعتها بتستخدم في السايكل اللي بعديها از تمبلت عشان تصنع لي ستراندز جديده. عشان كده الموضوع بيكون الامبليفيكيشن بيكون سريع وبينتج عنه مليونز اوف كوبيز. اهو ده كده البي سي ار رياكشن، ادي كده بنقول زي ما قلنا هو ان فيترو انسايد ا تيست تيوب، ادي التيست تيوب جواه الدي ان اي سامبل، ادي الدي ان اي وادي الدي ان اي سيجمنت اوف انترست. ببتدي اعمل ايه؟ اول ستيب ادي هي الدي ان اي سيجمنت اوف انترست، اول ستيب بعمل دي ناتيوريشن، بحط في التست تيوب الدي ان اي سيجمنت اوف انترست معاها التاج بوليميريز اللي هو الدي ان اي بوليميريز بتاع البي سي ار ومعاها النيوكليوتايد ومعاها البرايمرز. ليه البرايمرز؟ لان انا عايزه اعمل امبليفيكيشن للحته دي بس للبارتيكولر جين ده بس، فلازم احط برايمرز عشان يحوطوا لي او يحطوا لي بتوين براكتس. ادي اول حاجه، ادي دي اول سايكل اهو، عملت ايه في الاول؟ عملت دي ناتيوريشن للدي ان اي، فصلت التو ستراندز عن بعض ازاي؟ بان انا بعلي درجه الحراره لحد 95 درجه اهو، حصل دي ناتيوريشن. بعد كده ايه اللي حصل؟ قللت درجه الحراره شويه وعملت كولينج نزلتها ل 55 درجه وعملت انيلينج اوف ذا برايمرز. الكولينج ده بيالاو بايندينج اوف برايمرز ات ا سبيسيفيك سايت اهو، حطيت اهو حوطت ادي الجين بتاعي، ادي البارتيكولرز دي ان اي فراجمنت اللي انا عايز اعمل لها امبليفيكيشن، حطيت الفورورد والباكورد برايمرز بحيث ان هما انكلود الجين اوف انترست. بعد كده ابتديت اعمل، طبعا الانيلينج بيحصل عن طريق ان البرايمر بيمسك في الدي ان اي سيكونس او في الدي ان اي تمبلت بهيدروجين بوندز زي اي بيس كومبلمنتاريتي بتحصل بين تو ستراندز اوف دي ان اي. بعد كده بيجي التاك بوليمريز او الدي ان اي بوليمريز ويعمل لي elongation او extension of the دي ان اي فراجمنت اهو، بيزود لي بيحط لي نيوكليوتايد دي ان اي بوليمريز. طبعا في دي ان اي بوليمريز عشان يشتغل برفع درجه الحراره تاني ل 72 ديجري. كل ده احنا لسه في اول سايكل، عملنا دي ناتيوريشن، بعد كده عملنا انيلينج للبرايمرز، بعد كده بنعمل اهو دلوقتي اكستنشن بالتاك بوليمريز لحد at the end of the cycle number 1 بقى عندي 2 copies of the target DNA. ادي كده كان عندي ال DNA copy واحده، بقى عندي دلوقتي 2 copies of the target gene. تاني بقى في cycle number 2 بنعيد تاني 3 steps: denaturation, annealing, extension. اهو denaturation بعدي annealing بعدي extension، ادي cycle number 2. بس بقى عندي دلوقتي اهو ال target gene حصل له امبليفيكيشن اهو الحته دي بس عشان انا البرايمرز بحطها هنا، فبقى عندي 4 copies of the target DNA، عملت امبليفيكيشن of the target DNA وبقى عندي دلوقتي 4 copies. ليه العدد الضعف؟ لان انا استخدمت ال newly synthesized DNA fragments as a template في السايكل اللي بعدها، فكل template فكل DNA strand اداني daughter strand جديد، فبقى فعندي ال DNA copies اتضاعفت وهكذا. At the end of cycle number 3 هيبقى عندي 8 copies عشان اتضاعفوا تاني،
بعد كده at the end of cycle number 4 بقى عندي 16 copies. ليه؟ لأن كل daughter strand أو كل newly synthesized strand في ال cycle اللي بعدها بي act as a template عشان يعمل لي نسخ جديدة، فعدد النسخ بيتضاعف. طيب عندنا rule كده إن إحنا بنقول إن the number of copies at the end of each cycle equal 2 to the power n. n دي ايه؟ n دي number of cycle. يعني انا دلوقتي لو انا في cycle number 4 يبقى هنقول ال number of copies at the end of cycle number 4 2 to the power 4، يبقى عندي 16 copies وهكذا. ادي cycle 4 بقى عندي 16 copies. لو عدينا كده الاحمر ده هنلاقيهم ان هما 16 نسخة من ال target DNA اللي انا كنت حطاه في الاول نسخة واحدة. طيب at the end of cycle number 25 هيبقى عندي الرقم ده من الكوبيز اللي انا برضو بعرفه عن طريق الايكويشن اللي هي بتقول لي ال number of copies at the end of each cycle equal 2 to the power n where n is the number of cycle. طيب بعمل بعد كده detection لل PCR product by A by DNA electrophoresis. اهو ادي DNA fragments اللي عملت لها amplification الضعف ده وظهرت لي على الالكتروفوريسيس عشان اعمل لها detection. طيب في بقى another variant of the PCR اسمه RT-PCR. يعني ايه RT-PCR؟ يعني reverse transcription PCR، مش PCR ال conventional العادي، لا ده نوع خاص من ال PCR اسمه RT او reverse transcription PCR. although PCR was originally used to amplify DNA، على الرغم من ان احنا فعلا بنستخدم ال PCR عشان ن amplify specific DNA segment او a particular gene، لكن احنا كمان توصلنا لان احنا ممكن نعمل amplification لل RNA. ازاي؟ عن طريق ان انا it is now used to amplify RNA as well provided that RNA is first converted to a complementary DNA اللي بنسميها cDNA. C ده stands for complementary DNA. complementary mean complementary لل RNA by reverse transcriptase enzyme. عشان نفهم اكتر تعالوا نبصوا على الدياجرام ده. ادي هو ده ال RT-PCR. البرايمر في الحالة دي بيكون ايه؟ البرايمر احنا عارفين ان دايما الماسنجر ار ان ايه بيبقى عنده بولي ايه تيل. طيب عشان احط برايمر يأنيل مع البولي ايه احط ايه؟ احط حاجة اسمها اوليجو تي. اوليجو تي يعني عدد من التي نيوكليوتايدز قد البولي ايه تيل فيمسكوا ببعض باي انيلينج، وبعد كده يبتدي الريفرس ترانسكريبتيز يعمل الونجيشن ويبتدي يسنسسايز الكومبلمنتري سي دي ان ايه من الماسنجر ار ان اي. ادي ده ماسنجر ار ان اي صنعت منه دي ان اي. الدي ان اي في الحاله دي اسمه ايه؟ اسمه كومبلمنتري دي ان اي. تعالوا نشوف اهو، ادي الماتيور ماسنجر ار ان اي عنده بولي اي تيل. انا دلوقتي عايز اعمل ايه؟ تعالوا نفتكر، انا دلوقتي عايز احصل اعمل امبليفيكي سوري عايز امبليفاي الماسنجر ار ان اي. هل ينفع ان انا امبليفاي ماسنجر ار ان اي؟ اه ينفع، بس بشرط ايه هو؟ ان انا احوله الاول لدي ان اي. في الحاله دي الدي ان ايه هيبقى اسمه ايه؟ هيبقى اسمه كومبلمنتري دي ان ايه. ليه كومبلمنتري؟ عشان هو كومبلمنتري للماسنجر ار ان ايه. طيب الريكويرمنتس، لازم يكون عندي الماتيور ماسنجر ار ان ايه هو اللي هعمله امبليفيكيشن. بعد كده بجيب له برايمر، البرايمر ده عباره عن ايه؟ عباره عن اوليجو تي نيوكليوتايد، وبعد كده بالريفرس ترانسكريبتيز عملت الونجيشن او اكستنشن للبرايمر او الاوليجو تي ده. ادي كده اهو بالريفرس ترانسكريبشن بالريفرس ترانسكريبتيز بنيت الكومبلمنتري دي ان ايه. بعد كده هبتدي اكسر الار ان ايه، هعمل ار ان ايه هيدروليسيس، هشيل الار ان ايه ده بحيث ان انا يبقى عندي بس ايه؟ سنجل ستراند دي ان ايه. طيب لو انا عندي سنجل ستراند دي ان ايه، بالدي ان ايه بوليميريز اقدر اعمل له الايه؟ الميرور ستراند الثاني او الكومبلمنتري ستراند الثاني بالدي ان ايه بوليميريز. كده في الاخر بقى عندي ايه؟ بقى عندي دبل ستراند دي ان ايه اقدر استخدمه في الايه؟ في الكونفنشنال بي سي ار العادي. يبقى الار تي بي سي ار هو بس بيبقى انيشال ستيب في الاول ببتديها عشان احول الماسنجر ار ان ايه لدي ان ايه. وانس ان انا حولته لدي ان ايه دبل ستراند دي ان ايه اقدر بعد كده اكمل عادي كونفنشنال بي سي ار اللي احنا شرحناه قبل كده واعمل امبليفيكيشن للدي ان ايه ده. طيب ايه هو الكومبلمنتري دي ان ايه؟ هو it is synthesized on a messenger RNA template. يبقى التمبلت في الحالة دي بيكون messenger RNA by the enzyme reverse transcriptase. الانزيم ليه سميناه reverse؟ لأن هو في العادي أنا عندي الترانسكريبشن في العادي عبارة عن إيه؟ عبارة إن أنا بصنع messenger RNA من DNA.
لكن ده ريفرس. ليه ريفرس؟ عشان انا في الحاله دي بصنع دي ان ايه من الماسنجر ار ان ايه، تمام؟ يبقى اسمه ريفرس ترانسكريبشن. عكس الترانسكريبشن، بصنع دي ان ايه من ماسنجر ار ان ايه وليس العكس. اسمه الثاني ار ان ايه ديبندنت دي ان ايه بوليميريز، يعني دي ان ايه بوليميريز عادي بس ديبندنت عن على الار ان ايه، بيصنع دي ان ايه من الار ان ايه، عشان كده سميناه ار ان ايه ديبندنت دي ان ايه بوليميريز. طيب تعالوا نشوف ايه البي سي ار ابلكيشنز بقى. بستخدم البي سي ار في ايه؟ ايه فايدته؟ ان انا بعمل diagnosis of diseases by detection of pathogens، وكمان في الفورنسيك تيستينج. طيب ليه بعمل diagnosis of diseases by detection of pathogen عن طريق البي سي ار؟ طب انا ممكن اعمل detection of pathogen عن طريق ان انا بزرعها في المزرعه او بزرعها على بليت. لا، بيقول لي في نوعين بس من الباثوجينز هم اللي انا بعمل لهم ديتكشن عن طريق البي سي ار. ايه هم؟ باثوجينز ار انيبل تو جرو ان كلتشر، في انواع معينه من الباثوجينز مش بتجرو في بليتس وفي كلتشر، وباثوجينز ويتش ار فيري سلولي جروينج ان كلتشر، انا محتاجه النتيجه بسرعه، والباثوجينز دي بتجرو ان كلتشر بس ببطء شديد، بتقعد ايام. فاعمل ايه؟ احسن اقعد اعملها، احسن اعملها بالبي سي ار. ليه؟ البي سي ار زي ما اتفقنا بياخد اونلي فيو اورز. طيب pathogens unable to grow in culture زي ايه؟ زي الهيباتيتس سي فيروس اند هيومن immune deficiency فيروس. الفيروسز دي، النوعين دول من الفيروس اللي هو الهيباتيتس سي والاتش اي في، معروف من زمان قوي ان احنا بنشخصهم عن طريق البي سي ار، بنعمل لهم بي سي ار من زمان قوي، عمرنا ما عملنا لهم culture. ليه؟ عشان هم اصلا unable to grow in culture، لو حطيتهم في culture مش هتلاقي اي رياكشن او اي نتيجه. طيب تاني نوع من انواع الباثوجينز هم الباثوجينز اللي very very slowly growing in culture، زي ايه؟ زي المايكوبكتيريوم تي بي، where a molecule of TB in a sputum، احنا بناخد الباثوجين ده من السبيوتم، طيب بنزرعه، can be detected in few hours by PCR. لو عملناه PCR ممكن نطلع النتيجه only in few hours instead of ordinary culture which requires several weeks. لكن لو زرعناه على culture احنا قلنا ان هو very slowly growing هيقعد اسابيع كتير قوي على بال ما نحصل على نتيجه، فطبعا الافضل ان احنا بنشخصه بالبي سي ار. تاني ابلكيشن للبي سي ار هو الفورنسيك تيستينج. احنا عندنا دلوقتي لو لقينا في مسرح الجريمه عندنا دراي بلاد سبوت او هير فوليكل، ممكن نستخدمهم في ان احنا نتريس الاكيوز بيرسون، الجاني اللي مسؤول عن الجريمه دي. اسمها ايه العمليه دي؟ اسمها دي ان ايه فينجر برينتنج. ليه دي ان ايه فينجر برينتنج؟ لان انا بطابق الدي ان ايه الموجود في الهير فوليكل او الدراي بلاد سبوت مع الدي ان ايه بتاع الجاني. ازاي؟ ان انا بعمل امبليفيكيشن للدي ان ايه لشويه الدي ان ايه الصغيرين اللي موجودين في الدراي بلاد سبوت او في الهير فوليكل، وبعد ما بعمل لهم امبليكيشن ممكن اخد عينه من الاكيوزد بيرسونز، الناس اللي موجودين في مسرح الجريمه، واشوف هي الدي ان ايه اللي طالع عندي من الدراي بلاد سبوت او من الهير فوليكل اتطابقت مع انهي جاني فيهم او مين في الاكيوزد بيرسونز. وبالتالي بقدر ان انا لو لقيت ان البصمات الدي ان ايه متشابهه ما بتوين العينه اللي موجوده في مسرح الجريمه مع الجاني، يبقى هو ده الاكيوزد بيرسون او هو ده اللي مسؤول عن الجريمه. اسمه ايه التست ده؟ اسمه دي ان ايه فينجر برينتنج، تطابق الدي ان ايه او بصمات الدي ان ايه. طيب هنطبق الرول بتاعت ان الـ number of copies at the end of each cycle equal to the power n where n is the number of the cycle. طيب if you start with one copy of double-stranded template DNA molecule how many double-stranded DNA molecules will you have at the end of the fourth PCR cycle. يبقى هنقول 2 to the power n، n هنا في الحالة دي هتبقى 4، يبقى 2 to the power 4 equal 16 copies. يبقى الإجابة هتكون ايه؟ برافو، الإجابة هتكون C. طيب تعالوا كده في السلايد الأخيرة دي نعمل comparison سريعة between الـ PCR and the cloning. قلنا أول حاجة الـ gene amplification في الـ PCR بيحصل إيه؟ in vivo ولا in vitro؟ برافو، في الـ PCR هو in vitro inside a test tube while in cloning بيبقى in vivo inside a living cell. طيب إيه requirements for PCR؟ زي ما اتفقنا الـ PCR بيحتاج إيه؟ بيحتاج DNA template اللي هو الجين of interest اللي أنا عايز أعمله amplification، بيحتاج nucleotides، بيحتاج الفور nucleotides أو الفور bases، بيحتاج الـ DNA polymerase، وكمان بيحتاج primers. لكن في الكلونينج بنحتاج إيه؟ في الكلونينج بنحتاج الـ DNA segment of interest، بنحتاج vector، والفيكتور ده لازم يكون فيه marker gene and origin of replication عشان يكون قادر إن هو يريبليكيت independently of the cellular DNA. ايه الابلكيشنز بتاعت البي سي ار؟ البي سي ار
زي ما احنا اتفقنا ال diagnosis of pathogens unable to grow in culture and slowly growing in culture and في الفورنسيك ميديسين while in cloning اتفقنا ان الكلونينج ممكن نستخدمه في حاجات كتيره، ممكن نعمل amplification of gene عشان to study this gene، او ممكن نعمل amplification of a particular gene اللي هو بيديني therapeutic proteins زي الانسولين والاريثروبويتين، او ممكن نعمل نصنع vaccines زي الهيباتيتس بي فاكسين وال H1N1 فاكسين. Thank you يا دكاترة، أتمنى تكونوا فهمتوا الموليكولار بيولوجي تكنيكس.